الصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين محترم جناب وزیر خان صاحب چیئرمین عبد الرحمن صاحب باقی تمام ساتھی سنگت اے پی اے ورکران بزرگان السلام علیکم شمچن دیما من ششما مچن معذرت خاون کہ یکی تمن نوشکیم لیٹ آتا گون عمرو چی پروگرام ہم لیٹ کو بے خاطرہ کہ ما کوئٹہ کمیں ایک میٹنگ یت پرائی سلسلہ لیٹ ہوئی چونکہ وزیر خان صاحب اور درامان صاحب خبر ہے بلوچستان عوامی پارٹی ہے تمام تر ذمہ داری پریزیڈنٹ خالد مکسی صاحب نی سرہ طور داتا وہ تو دا ہوتی الیکشن ہے کمپین آکا نگا تمیشی خاطرہ کمیں دلے گو وہ دا ہمیں ایک دو سیٹاں ہے ایڈجسمنٹ ہے کب چلگا تو پریشی خاطرہ مششمہ تمام ساتھیاں سنگتاں معذرت تلوٹی نما ساتھی کہ آتا تن شتا تن شاوانم معذرت تلوٹی گزارش ایشن کے الیکشن دور دورا ان ماشاءاللہ سہ چار روش منتا من الیکشن ہے کمپین ہے اجاز خان سنجرانی شا خاران شروع کرتا ومیش ان نوشکیو شدن پدی پچاغین ہے مگر ہو یکی تنی جن دم کنٹیسٹ کرنا گئے شا چاغی ہے صوبائی اسمبلی ہے تو گونڈے امبرا سوشی کی منش نوشتی الیکشن ہے مانگو نا تا مہربانی کئی وزی گوشت بلکہ اللہ کو کامیابی ربا دا تو رخشان ڈیویژن خاطرہ زینہ لاتین پروجیکٹ پروگرام استن کہ من لوٹین کے رخشان ڈیویژن ہے مچ ڈیویژن خاطرہ انچین کارے بھی بے روزگاری معاشی ترقی او کاروبار ترقی خاطرہ نی پروگرام استا من شمارہ کشی مروشی شما مچ ساتھی سنگت نشتہ گت شما مچ نو نی ایمبیسڈر رو نی توارے تو گز گز ہے برا سرکت شس سرکاری ہیں نوکری یک کے داتا نہ کمجھے نوشکی تا کم از کم 20-25,000 نوجوان ضرور بیان مچ پاکستان نوکریان اگر نوشکی ٹرانسفر کنے ام آ پورا بوتا نہ کرا یک صورت تا ترقی بوتا کن پورا بوتا کن کی ادا مزن انڈسٹری ہے جنک بھی مزن میگا پروجیکٹ آرک بھی رخشان ڈیویژن ہے تا میگا پروجیکٹ آرک بھی نوشکی تا آرک بھی شاہی ترقی دے بھی دے مارو کاروبار کے ترقی ہے کن گڑا علاقہ ترقی ہے کن ملک ترقی ہے کن تو نی ششما مجھ چانمے گزارش ہیں کہ اگا اللہ تعالیٰ امی پارٹی یا کامیاب کو ایک جوان حکومت تے امی دستاعات تو من شما رہی یقین دہانی کرائنی کہ انشاءاللہ بلوچستان لیول ہے تا شما مجھ رخشان ڈیویژن یہ گشت کنیت گڑا ہر جگہ کہ یہ ماڈل ان ڈیویژن ہے اور یہ ماڈل ان ڈسٹرکٹ اب ہیں ہر چارے ایشان من اجاز خانا منپری خاطرہ نیشنل اسمبلی ہوشتارین تا کہ اگر مچ رخشان ڈیویژن مہربانی کو ووٹ دائرہ کامیاب کو تو من شمارا مرو چی گوشین یہ شما گس گسا گشت کریں کہ من ہر ڈسٹرکٹ خاطرہ تقریباً 30,000 سولر کٹ 66 ٹیوب ویل روڈ اسپتال اسکول پروجیکٹ جتا انشاءاللہ اللہ کامیابی دا فیڈرل گورنمنٹ کا کرا فیڈرل گورنمنٹ گوشما ہر مدد تتاؤں نے خاطرہ تیار ہے لیکن پروجیکٹ برک شودہ منظوری کنک گراوان جوانے تعلقات ایر کنک آتا ہے جوانے مردوں میں ضرورت تھیں کیا ہوتی موقفہ جوان پیش کن تو انشاءاللہ گوش میں مدد تا گوش میں تاؤنا گئے اجاز خان کامیاب ہو من شمارا یہ ہر چار انڈسٹری کا مروچی یہ وعدہ دین کہ 30,000 انشاءاللہ مر سولر لائٹس گرائی پنکہ چلن بجلی چلن آئی خاطرہ آپ ہے پروگرام بھی آپ نوشی ہے بھی ہر کلنیاں دور دراز ان علاقان ور کجا گریڈ ہے ضرورت تین بجلی ہے ضرورت تین آئی سرا ام کا رکھنا انشاءاللہ دونی ام میں علاقہ بارڈر بارڈری ادا کاروبار ام میں شمیں مجھ مخلوق امیں کا رہتا ہے بعض اشرا سمگلنگ ہے نام آدم یہ سمگلنگ ہے من ار وقت تک اشیم بابا یہ سمگلنگ ہے نہیں یہ بارڈر ہے تجارت تین بارڈری تجارت تین یہ دنیا ہے ہر کونہ کونہ ہے بارڈری تجارت بیا گئیں بلوچستان آئے اشرا بند کرنے کے ضرورت نہیں ماں ہر لیولہ دیمام گشتا نون ہم گشی نی ہمیشہ ہمیں موقفیں کہ بارڈر رہے تجارت ایچ قسم رکاوٹ میں بھی با
बॉर्डर तिजारत बिल चली مخلوق کا روزگار شیشی رسا گئے بعض مخلوق نہیں سرا اے الزام اجا کہ تگراون شریک ہے من بالکل من شریکن چیوا شریکن یہ نی جندے مردمن نی براس اندیشا نے گسا اگر رزق ہے کہ تائی تا من شریکن انشاءاللہ اس میں تاونا من ہوتی ہر قسم کوشش کنی یہ 5 سال اچ درست نہ بھی اقتدار ابد بالکل درست نہ بھی ان چ خوشی خوشی گزی لیکن شماره یہ موقع دے گین کوشش کرنے گین شما خاص کر مجھ نی ساتھی سنگت تے کہ اجاز خان اشدہ کامیاب کرنے نے دوڑ دے آئیں انشاءاللہ یہ 5 سال تا کارکردگی شما دے ما کہ نہ کہ 5 سال زو تا گزی اپدی شما دے ما دوارگ آ تا نہ کر یا کہ یہ گپاں نہ من کی کنی یا او کر دوار شما دے ما یک کی ایک آ تا نہ کر ہوتی گپاں کرتا نہ کر شما دے ما ہوتی منشورا پروگرام من دوشی الیکشن ہا موشتا تا نہ کر نو امے مخلوق باز باشعور ان جناب یہ موبائل یہ نظام دنیا ہر کس از مروچی باندا یہ شی ان سے مزن ان چینج شعور یا اور تک ہر کا ہوتی ہوٹا سا مروچی باندا ہر نوجوان ہوتی ہوٹے بارا آئی رائے جتائیں ہوتی فیملی ایک اپا ہم گوشن کشی باز جاگا پرے خاطرہ کیا وزان تائرہ شعور آتا تو نی مقصد ان کی ایک نوجوان ینگ لیڈر رشماش ہے انشاءاللہ رخشان ڈیویژن مچ چونکہ ایک مشمع امن نے سیٹ ہے تمام رخشان ڈیویژن اگر مہربانی کند اجاز خانہ منتخب کند بیاری دوارک انشاءاللہ وفا کا منو گوری کمک کا کنین شما تمام مسائل کی گو وفا کا وفاقی حکومت تاں شودہ ہر چیز ہے آرہ گئے خاطرہ ما کوش شکنا امہ پاچی ہے بلوچستان عوامی پاچی ہے منشور یک کے کہ گو وفا کا وفا کے محکمان وفاقی اداران مل کر بلوچستان تعمیر و ترقی کنگی بے آئی ہے یہ ایک صورت کے تابوت رقم بلوچستان عوامی پارٹی یہ لوٹی کہ مچ محکمان وفاق محکمان وفاقی اداران یہ قریب ترین تعلق ایرکن پرے خاطرہ کہ شوفا کا شمارہ زیادہ تر مراد تارگی ہی دا من دیما چون گوش میں دیما عرض کو او دا کس تیرا مشکل ہے نیک شمارہ چیزیں مدن لیکن صرف اور صرف لوٹی مردوں میں جوانے پروجیکٹ لوٹی کہ ہوتی آواز اثر کن شودہ بیاری من شمارے یقین دیانی اکرائنین کہ پنجاب سندھ صوبہ سرحد گوشما چوپراسا ہوشتا تگن بلوچستان ایر پروجیکٹ خاطرہ پنجاب مردمان لبے کرتا پنجاب اداران لبے کرتا لیکن اگر افسوس کہ مشما نر روان چیزیں ضرورت نہ کرن دگرہ گلک کن اگر ضرورت نہیں نور انشاءاللہ شمارا بلوچستان عوامی پارٹی شکلا یک جوانے پارٹی یہ رستہ کہ آو لوٹی کہ گو وفا کا وفا کے اداران مل کر بلوچستان تعمیر و ترقی ہوتی کردار آدھا پر آخیرہ منششمہ تمام دوستان ایک کو دوارک معذرت خواہوں کہ شمارا بعض انتظار شما کو پنی خاطرہ بس باقی سا بے ہوش مکنیت انشاءاللہ جس کے سا پیغام آتی رسائنیت دوست و عزیز شمارا مچا مشما رشتہ دار عزیز تعلق دارن ہر چار زلہ آنیتا تو دا میں پیغام آگز گسا پہنچائیں یہ انشاءاللہ اللہ تعالیٰ کو اش تاریخ انشاءاللہ اجاز خان سنجرانی کامیاب بوشدہ اللہ کو منشودہ کامیاب بوتو من دوارگ ایک کو نوش کیے کائیں پس میں خاص شکریہ ادا کرنے گا انشاءاللہ بعض شمیں مہربانی بعض من ٹیم میں آگے منشش میں معذرت خواہوں انشاءاللہ دوارگ ایرنگ انتظار شمارے نبی بعض مہربانی یا واجا چیئرمین سینٹ میر صادق خان سنجرانی صاحب گہرا تفصیلات سنگتا تمہوں نے تینا خیالات تھا